Jecha Rabbii kiyyaan ni mi'ooyta. أعوذ بالله من الشيطان الرجيم. يسألونك عن الخمر والميسر قل فيهما إثم كبير ومنافع للناس وإثمهما Darsiin tafsiiraa kun dhaabbata raadiyoo Fankimiin kan isiniif dhiyaatudha. ويسألونك ماذا ينفقون قل العفو كذلك يبين الله لكم الآيات لعلكم تتفكرون. Darsiin 14ffaa aayaata 219 irraa kaatee ilaa aayaata 232tti deemtii suuratul Baqara. يقول الله عز وجل ربنا كجو يسألونك سقافة يا محمد عن الخمر فرشورا سقافة والميسر صدقورا سقافة تكاهو وريريتا تكاهو كمارة يعني وجي محمد فيهما فرشو صدقو دلقو خيستي اسم كبير دلي قرقدو جرا ومنافع للناس فيدان بيال النجرا. يسألونك عن الخمر فرشورا سقافة والخمر خمري دجتون كل ما خامر العقل وانما عقل سترهن داني جنجج. يسألونك عن الخمر خمري راسقافة والخمر خمري دجتون كل ما خامر العقل واني عقلي سترهن دنو وفكر البدن عن العمل جنين خامد لقا خندور كوندي فرشو يجي فرشو خنمان بيكم كل ما خامر العقل أي سترها وفكر البدن عن العمل قامن دلقو دتمنان عقل ديمنان فرشو مجامل. والميسر صديق راتقافة كل لعب تردد بين الغرم أو الغرم فهي حرام جنين كل لعب تردد بين الغرم أو الغرم فهي حرام. صديقو وريري تتكاك إمارة جنين خنر راتقافة قل جي فيهما اسم كبير دلي غرقدو كيف جرى سيدان بيالين كيف جرتي. يسألونك ثقافة يا محمدوي عن الخمر فرشورا ثقافة خمري نجتون كل ما خامر العقل أي سترها وفتر البدن عن الأمل يعني قامن دلقو دلقا دتمنان أتي جب آلا فنان أتي نشاط أبو مرقان أمنان أتي صوصوها دتمنان فرشو يعني جتوني كسبون. أما جماعة خلاف لالا جماعة أيضا نمني سنياتي ننشاطة نجباتا تلقو دندي فرشو نمني سنوكي غبي قوانتا لافانتا عقلي دابا صوصوه دابا أجمع قطاع سرين رب سر فنجان. إذن فرشوني في جمان بينهما بون بعيد يعني ولتهم بيعطني واني شيء بخنيني حدي داني غرغر إيجا مال خمريو سنجان كل ما خامر العقل أي سترها وفتر البدن عن العمل يجبتان وانا قليس الأوركي قامنا مال الله تسوني جاني ونمو عقلي في ديبسي نشاط مرقان في فدو في الدين فا نياتا رغاتي فا جما فا ومان قبلت. والميسري صدقو أما سواني تكاهو مالك الرق كفلن تكاهو مالك الرق قدسن تبجانيني حرام جد. قل فيما اسم كبير دلي غرقدو جرا سيدابياتي جرا دلي غرقدو دا جرا أبو عقلي صدقو أبو بلاش مالك أسباب سيدابياتي جرا أبو مالك أسباب. أما واسمهما دلي سلمان الرد أكبر قدة من نفعهما سيداي سلمان الرجل أول دورا فرشون غهارامنان غامني سين دورا بوته آيات خنا dilii isini qabdii bu'aa isini qabdi jennaan gariin firraa dhugee gariin firraa dhiise. فقال عمر كجي اللهم بين لنا في الخمر بيانا شافعا. يا رب فرشو قجلو قرقر نوبوسي باسي جي أو قوسي بوسي ماسي لا تقربوا الصلاة وأنتم سكارى. إثني مجاوي صلاة سقدنا جنان جزء صلاة في الراني ثانية أو قاب بودا في الراني. أما ثمرين كجي اللهم بين لنا بيانا شافيا سننسان يا رب غرغر نوبات. فنزلت آيات مائدات إنما الخمر والميسر والأنصاب والأزلام رجس من عمل الشيطان فاجتنبوه لعلكم تفلحون. يجب أكثر يسألونك هنا آيات دراتي كلام ليس لا تقربوا الصلاة وأنتم سكارى خان صدفة آيات مائدة خهارا منا قتيب قاعدة ربي نال حكمة قبل شيء تنا نمر راقوني في دوركو بالتدريج سوتا سوتا نرادو أقوم هذا كفرشون نجينا إنجو هندوين يجودو أقوم هذا كشرمودن قدينا إنجو هندي هنجا جودو وان شرمودن نمجي سندلقنا وان همتون نمجي سبيرن دديمنا دلام ملتنا حركاني سنقبتنا أكنا ججيه كنا وياه زنا سنقدنا جان. يسألونك ثقافة يا محمد عن الخمر فرشورا ثقافة والميسر صديقورا ثقافة قل فيهما اسم كبير فرشو صديقو تكاهو دلقو خيثتي دلي غرقدو ناجرا هوري بلا شباسو أقلي لبو ومنافع للناس فيدان نمال نجرتي هوري فا بلا شركتو واسمهما أكبر من نفيهما دلي سان را ترسوت فيدان را درني الرحمة الربطة أفكس. ويسألونك ماذا ينفقون همم صدقا باسنا همم الراهي صدقا باسن نجاني سقافتني قولي جئي على أفوى وان سنزا ترفاوي جيجو إفي أقبني هن كنن إلمان أقبسني وان نمر را ترفاوي صدقا هن أمو الرجالة يؤفسدن دين جهد المقل إقاقبن الزبرسو يؤفسدن دين يمو وان نمر را ترفاوي باسن. ويسألونك ماذا ينفقون همم تك صدقنا مال را صدقا بافنا سنجاني قل العفو وان سن را ترفاوي جئيني. كذلك كما حكم فرشو صدقو دي في صدقات دي سهنتي يبين الله لكم الآيات دليلا قرآن آيات وان بلا سني غرغر باباسا لعلكم تتفكرون قال الله كي سندر كما قصوا فيه لعلكم تتفكرون في الدنيا والآخرة دنيا آخرته قال الله سني وان بؤاي سني كبو قبچون كي سندر كما آيات في الدنيا والآخرة. ويسألونك عن اليتامى قل إصلاح لهم خير وإن تخالطوهم فإخوانكم والله يعلم المفسد من المصلح ولو شاء الله لأعنتكم إن الله عزيز حكيم. لعلكم تتفكرون قال الله كي سندر قما دنيا آخرة خيستو قال الله سني وان دنيا آخرة سني صلو دلقون كي سندر قما. ويسألونك ثقافة يا محمد عن اليتامى حتى يسبان قم لذا ثقافة. ويسألونك ثقافة عن اليتامى حتى يسبان قم لذا ثقافتني هي سبان قم يكم قون هوري ساجاني قل إصلاح لهم على حدة ججو حقا هي سافقا ايقو في تيتو خير تعالى ولله قشور رجال. قل يا محمد إصلاح لهم حقا جولي أبان قم لي حقا هي سبان قم لي خبا في الرأي قوتو خير كفيت الله قول رجال جارتي أبلي سغيتي أبو نالسي ilmaan obboleessa keetii waan isaan qaban hin nyaattu hin dhugdu. Yommuu ati miskiina taate akka kuuliitti oguu ooyiruu isaanii dalaytu ni nyaattanii dhugda. Oguu kan afaan hin keessu. وإن تخالطوهم يخيسني ولله قتنو فإخوانكم في الدين والنسب وبلين دلوتا خن ديني وهمان قبو جج يوني في هوري جولي رحمة إرادة صافوته خيط الرئيس هم إرادة خيسني فوتني ولي داتني ولي قنتني وجنياتن وهمان قبو جج أما سنماهم سلا حقا يسا خبومي يغني خساتن كوما بيكيسني خساتن كوما بيكيسني أبو نما ديغاي نما تدفيتي ولين بيكيسيتس ويما وهمان قبو والله يعلم المفسد نما قي يسا بل ربي نبيها من المسلمين ما قي يسا توچران بيها ولو شاء الله ربي ندوركو خيسن فنه لعنتكم سنجنكا إنماتو حقي يسا في التدي إن الله عزيز حكيم ربي نقيسوكم ما خيس الجباته. ربي نقيسوكم ما خيس الجباته وقم ساتيني حقي يسا حرام قده ها ساتيني خيسني ولي بأتني وجناتن ومان قبو جئ قاریا بira ta'anii nyaachuun haraami yoo ijoollee qaraayisanii faa malee oguu ijoollee barsiisan ujuraa ijoollee barsiisuu kan ta'anii. Aboo warra haqa ijoolleedhaa balleessu ka tolchurraa ni beekaa namuutu jala galchaa fiiha allan bobbayinaa jechuudha. Haaya. ولا تنكحوا المشركات حتى يؤمن ولأمة مؤمنة خير من مشركة ولو أعجبتكم ولا تنكحوا المشركين حتى يؤمنوا ولعبد مؤمن خير من مشرك ولو أعجبكم أولئك يدعون إلى النار والله يدعو إلى الجنة والمغفرة بإذنه ويبين آياته للناس لعلهم يتذكرون. هاي آيات تقول موجودة جيسة سنين قديسة. ولا تنكحوا المشركات دلا مشركان فودنا دلا مشركان فودنا حتى يؤمننا هم ربي أمننيتي يجج دلا أما مشركا فودون حرامي نكاني سنقف ولا تؤيهن ولا أمة مؤمنة قبرتي ربي أمن تفودوت خير جالا مشركتي فودور ادو أكاني سنجالا شفتلي بلني فولتي تي خد مني هوري سيدا مشرك أوغاني في جان ورم ربي جنا واقع بري قبرو سلا ورّي ثاني ربي جنا واقع بري قبرو هم فودنا يا ربي أمن تملي ولا تنكحوا إسن فودنا جمان إسلاما هم فودنا المشركات دلا كافرا هم فودنا هم ربي أمنتو هم فودنا يهودا نصارى بانو بيها ولا أمة مؤمنة قبرتي ربي أمنت فودو تويا مشركتي كافرتي فودور ادو أكاني سنگم بچيفتلي قدم مني هريسي بريني فولا سيدا ولا تنكحوا المشركين جا إسن أمني إسلاما أمني إيمانا قبو لا خيسن كإسلاما مشركا فين كننا حتى يؤمنوا أما مننت مشركا كننا إنما ولا عبد مؤمن قبل رب أمن يخنوت خير تعالى مشرك تقبري قبري قبي قبروا خنور ولو أعجبكم برين فولتا خد مني هريسا ادو أكاني سنگم بچي سلي نما إيمان توحيدا أمن خنور قبري توحيدا قبو خنور رجالة أولئك يجارتي مشركا في جارتي مشركا هني يدعون إلى النار جارتا جارتي ثاني تو نيامن غري بداي يامن. Namittiin mushrikaa namichi mushrikaa jaartii isaa ta imaana qabdu garagalchuu barbaada. Jaarsinis jaartii imaana qabdu garagalchuu barbaada. Jaartiinis. والله يدعو إلى الجنة ربين كما سببا جنة إسيام توحيدا. غر أرارما إسيام بإذنه أيام ساتين. أما دلا مشركا فودون هاراي. مشركا يوغجان رب مقدات إنا واقع برني قبل. دلا ورك في فودون هاراي. سنيمن يؤمن تملي. إذن توحيدا قبلت عقيدة قبلت تملي. سنيمنا قبرتي إيمان قبضوت الرقاره أكان اللي أبريد أكان اللي أوريا قبات لا إسلاما دي المشركة كافرة في كننا هم أمنني سنيمنا قبرتي إيمان قبو خنوت مشركة جعالة إذو أكان بريدي أكان هوري قباته أولئك مشركتين تقاو مشركتين يدعون إلى النار نمو صاحب الديامة غير شركية jaartiin jaarsa waan siidhaa qabsiisuu barbaada. Jaarsin jaartii waan isaa qabsiisuu barbaada. Wallaahu rabbiin yad'uu ila jannaa gara asbaaba jannaa gara sababaa jannataa isin yaama toohida. Wal maghfiraa gara waan itti isinii araaramuu isin yaama hayyama isaati. ويبين آياته أحكام ربي إني أديت غير باباسنما لعلهم يتذكرون غرفمون نما كدغاته ربي نبتك كل أما صوم. ويسألونك عن المحيض قل هو أذى فاعتزلوا النساء في المحيض ولا تقربوهن حتى يطهرن فإذا تطهرن فأتوهن من حيث أمركم الله. درسين تفسيره إن الله يحب التوابين ويحب المتطهرين. ويسألونك سقافة يا محمد عن المحيض تلا هيدي قبر سقافة فتاهم من مصدر ميمي يعني بكا إن تجرو سن الراس قافة بكا هيدي محلي هيدي سن الراس قافة سكادي گیا اور راس قافة معنى آیات آگیا ایب هيدي راس قافة سکاہو محلی بکا إن رایا سن الراس قافة قل جي يا محمد هو هيدين سن سکاہو محلی هيدي تطهران قم نسني أذن وسخاتي فاعتزلوا النساء لا رافقانا في المهيد كده هيدي قبض الرافقات دا كده دلان هيدي قبض الرافقات دا المو في اللين طول نمچا في اللين طول قدامي تا نمتي في اللين طول جيش مجانب خاكا کرن قمنے فاتا خفیان کا قمنے فاتا تکاو خا قمنے آدھاتو فاتا انہی میشان ساتنونی بچی رکوبا استدوفا اسی لیے قدامي تا في خناب بده wanni rabbiin azaadha jee egaa dhiisi firra hamtuudha dhukkuba cinqiidha wanni inni jee. Qul waadan jechuudha heeddiin tun immoo dhukkuba takkaawuu miidhaadha faatazilu nisaa dhalaarraa fagaadha gizee isin xaaraan qabne irraa fagaadha. Walaa taqrabuuhunna ittuu hin dhiyaatina hattaa yaxuhurna hamma dhiqattee xaarattutti jechuudha. Walaa taqrabuuhunna heeddiilleen haa dhaabbattu. إدو قامن دقنه ودرن دقنا جا ولا تقربوهن تندياتنا هم قامن دقته طارتو تندياتنا فإذا تطهرن وقد دقته طارتمو فأتوهن لا خيسن الدقا من حيث أمركم الله من حيث أباحكم الله بك ربين حلال سني قد الدقا وهو القبول التدقا لا الدبر كما بوداتي بتي كيسما هاتاتو لابتها هاتاتو كيسا هاتاتو إذا كان في سمد واحد قبول تيوغتاتي همان قبل قمني بودان ما ساراني نمدلا دبري قم بودان تتكو تلقلا قنم آبار سرد بيتكو أجا ولا تقربون تندياتنا هم طهرت يوغادا طهرت هوتا بكر الدين حلال سني قد كوتا وهو القبول فولا ذرا سيسما رابطتو هاتاتو جي إن الله يحب التوابين وربدي بليتا توبة ربي النفدا ويحب المتطهرين. Warra wasakarraa qulqullaa'uu fedhuus Rabbiin ni fedha. Heeydii wasaka irraa qulqullaa'uu fedhaadha jechuudha. والهب هبين صفة لله عز وجل، صفة ربي. إن لله حبا يليق بجلاله لا كحبنا. أكا جلال خينيا فيمي جلال خباك. أما سيادتي عن ما نساؤكم حرث لكم فأتوا حرثكم أنا شئتم وقدموا لأنفسكم واتقوا الله واعلموا أنكم ملاقوه وبشر المؤمنين. يوغاتي أكن أن gama boodaatiin qubulitti yoo haajaa bahan kaana alwaladu ahwala jette Yahudaan ijoolleen shalaala taati jedha. Gama boodaatiin qubuluman yoo haajaa bahan kaana alwaladu ahwalaa jedhan mucaan shalaala tahaa jedhan. Sani Rabbiin didee deebisuu deema. Nisaa'ukum dhalaan keessan harsun lakum ooyiruu facaa ilmaan keessaniiti. فاتوا هرسكم ويرو فجاء إيمان كيسني خوفتا أنا شئتم أكما فيتنتو خوفتا ولا دران تاتو بودان تاتو لابتا تيسمت تاتو إذا كان في سمد واحد قبولي أبوتاتي يججوا. نساؤكم دلان كيسن هرس لكم ويرو فجاء إيمان كيسنيتي بكا إيمان اتفجاء فتني إيمان اتسني ذكرنا ويرو فجاء إيمان كيسنيتي فاتوا هرسكم ويرو فجاء إيمان كيسني خوتا الناشيتم أكما كيسني تو خوتا كيسم على أبتا كيستي إذا كان في سمد واحد قول درو أبتاتي وقدموا لأنفسكم دنتا تيسني خيري درسا. بسم الله الرحمن الرحيم جاء اللهم جنبنا وجنب الشيطان ما رزقتنا جاء. وقدموا درسا وكجا تتقوا خيتن درسا دنتا تيسني دلقا غاري درسا. بسم الله الرحمن الرحيم جاء دقا الله يا رب شيطان نرى فقيت نتي شيطان را فقيت جاء ولدفا يوغا سنيل مونا كثين دلت شيطان جلسون دندي. واتقوا الله رب صداتا هم يخيثت ربي عدتا واعلموا بها أنكم ملاقوه إذ ربكم نمودا بها إغدو تنبودا ربكم نموجدانا بها. وبشر المؤمنين مؤمن توتا قمتشيس يا محمد آيات تقصيد التنيسين سنگتيسا آية. ولا تجعلوا الله عرضة لأيمانكم أن تبروا وتتقوا وتصلحوا بين الناس والله سميع عليم. نماتي تججو الدميس نخخني akkamitti gaafunoo ni kakannee kami sadaqaa baafna ni kakannee nama walitti hin dadeessinu akkana jedha. Hoggaati duuba Rabbiin akka jiru walaa tajaalullaaha Rabbiin kakatuu kanan godhatina urdatan jechuun ijaara khayrii irraa dhoorkituu taateen kakatina urdatan ijaara dhoorkituu taateen godhatina li'aymaanikum jechuun khayrii dalagaa keessanirraa jechuudha. An tabarruun kun aymaana irraa badal jedhu. ولا تجعلوا الله ربي كفتو خنن قدتنا عرضة حجارة أوركتو تاتن قدتنا لأيمانكم غاري دلقار را حجارة أوركتو تاتن قدتنا أن تبروا صلتو دلقورا وتتقوا رب صداتورا وتسليوا بين الناس إدون ما دجيسورا نتنخ هني نمولتنا رار سنجا nuti ni kakanne sadaqaan baafnuu jedhan. Nuti ni kakanne waan akkanaan goonu jedhan. Maqaa Rabbii kana hijaara khayriidhaa nama dhorkuun godhatina. Walaa tajaalullaha Rabbiin kakatuu kanan godhatina urdatan hijaara dhorkituu taateen godhatina gaarii dalagaa keessaniirraa jedhan. An tabarruun badala toltuu dalaguurraa dhorkituu kan taate Rabbi sodaatuurraa dhorkituu kan taate iddoo namaa dadeessuudhaan dhorkituu kan taateen godhatina. Wallaahu samii'un aliimun Rabbi waan jedhamu hunda dhagaya. Aliimun niyyaa hunda beekaa. Haaya. لا يؤاخذكم الله باللغو في أيمانكم ولكن يؤاخذكم بما كسبت قلوبكم والله غفور حليم. يقول الله عز وجل ربنا كجو لا يؤاخذكم الله ربنا سننقطعه سببا دغونغورا في أيمانكم من أيمانكم خفو خيسن الراتات الله لغو اليمين عائشة كجت قول الرجل لا والله وبلا والله خنجي. وقال إمام محمد النجي هو غلبة الظن. أما غلبة الظن أقو غراتي تنافين نمون مقلومي والله أقو غراتي فنني قال الله أجتا ما وغلبة الظن وقوهان قال الله جتا ونرمن وقول جورو تيو خاختني خاخودي تنين جنو مالي غلبة الظن كما فسر به إمام محمد خاي. أما عائشة نجت قول الرجل لا والله وبلا والله جي والله ما نحن سينو يجون ديما والله نسينو جي يو سينو بعد درانو سينو ديما كفارة من جانين سنين قال خارون لا يؤاخذكم الله ربي سنين كتاب سنين قابو سببات غنغر خفو خيسن كيف تاب سنين قابو ولكن يؤاخذكم سنين قابو سنين كتاب ملي بما كسبت قلوبكم وان قلبين كيسن نية كالجيش وان قلبين الرم مرتر كحتن وقودي تجيسن قبا وان قلبين كيسن نية كحتن الرم مرتر سنيفي قبا والله غفور حليم الله يمين سنفار ربين ديفا مقودا حليم أفسا جزمان يجب كتاب للذين يؤلون من نسائهم تربص 4 أشهر فإن فاءوا فإن الله غفور رحيم. للذين يؤلون من نسائهم يروون نردو ثاني راخة نجرة تربص 4 أشهر باتي أفر أفتني تاونا الرجرة حقا ديرتد على الرقب للذين يؤلون من نسائهم ديران بود قاتلت على ديرت ثاني على الراحة خسيم نجرة تربص 4 أشهر باتي أفر تاؤن هاوستو باتي أفر أتشبو داهو وعلما إما الفيء وإما الطلاق جنة فإن فاؤوا يودي بأن كما جارتي دامو يودي بأن فلتهو فإن الله غفور خصوص الرب دي فما قناو رحيم طلبت أولا أجل أما إيلاء وقاني فجأن جارتي راخخته باتي أفر رخصا قبا أجل إيلاء وقاني فجأن والزهارات فجأن وارد في الرجال دون النساء سالان جارتر راخخته كفاران انقب سالان جارتر راخ زهارة يوغوت كفاران انقب وارد في الرجال ديرو مخيسة فيجرا أجل دوبا هون حديثني إمام محمد كنجو الإله طلاق كنجو ضعيفا أجاني كنو فإن فاو جلال يوي خمسة ديبو ويتاتيري للذين يولون من نسائهم ديروان دلان ثاني راخا خطيب نجرا سلام ثاني صبرتي باتي أفر ايقودا قبني فإن فاو غري سيدايو ديبي أنصوتي فإن الله غفور باتي أفرن في جنكسن دي فمقود آبي رحيم ثلاثة أولا أجل وإن عزموا الطلاق فإن الله سميع عليم. وإن عزموا الطلاق هي كار يوم رتنو فإن الله سميع جل جاما نگیا عليم النياس بها هاي وإن عزموا الطلاق هي كار يوم رتن فإن الله سميع رب قاتل جاما هندن گیا نیا هندنی بها لكن إلهي طلاق انجامو حديثني إلهي طلاق جامو مو ضعيفا أجج آية. والمطلقات يتربصن بأنفسهن 3 قروء. ولا يحل لهن أن يكتمن ما خلق الله في أرحامهن إن كن يؤمن بالله واليوم الآخر وبعولتهن أحق بردهن في ذلك إن أرادوا إصلاحا ولهن مثل الذي عليهن بالمعروف وللرجال عليهن درجة والله عزيز حكيم. جج والمطلقات باب طلاقا غافر قلبي ودا والمطلقات طلاني خمسم والمطلقات إسين تكالمته خمسة يتربصن أكتيسو بأنفسهن يجون أجج قاديتي ملتي ثلاثة قروء طهرا سديجج كون نوكس والمطلقات موئسينه خمسة تكالمت تني خمسة جج يتربصن خبرا نساجج والمطلقات إسين تكالمته خمسة يتربصن خبر معنى أمريكي أكتيسو هيرمرة أكتيسو بأنفسهن لبو سيداتين أجج قاديتين ملستي طهراته إنما الأقراء على طهار يعني إنما الأقراء وأقراء على طهار طهرا ولا يحل لهن دلا فالان قدموا دلاهي خمسخنا فالان قدموا أن يكتمنا ما خلق الله في أرحامهن والربين قداميتا تلا غيثة أومي إمو في هيدي راخنتاتي قيسون قبضو ولا يحل لهن دلاهي خمسخنا فالان قدموا أن يكتمنا قيسون ما خلق الله عن ربين قداميتا غيثة أومي من الولد المورة أو الهيدي را قيسون وما قران قبضو جسد هيرم بربادا فا إن كنا يؤمننا بالله واليوم الآخر يا ربي آخر آخركم سنتان وان قدامي تاخي كجرو رسوهن قبنية قبل مسنولي وبعولتهن نجا جارسوتي فيلاتيتو أحق حقا بردهن ليتي ديفتتي في ذلك إدى خيس ججو تكالميوني فيه Edo iddaan hin dhumne rajaatu jechumaanitti deebi'a. Yoo iddaan dhume immoo binikaahin jadiidiinitti deebi'a qalbii godha. Waan bakka biraa jiruun akkana isinii walitti qaba. Wabuculatuhunna jaarsottuma hiikte tanaatu ahaqqu haqa biraddihinna jaarsii deeffatutti haqa fi dhaalika iddaa keeysatti yoo takkaa lamatti hiikamte taate. In araaduu islaahaa toltu wajji jiraannaa yoo fedhanii jira. Haala durirraa ni jijjiirranna. Toltu wajji jiraannaa yoo fedhan isii takkaa lamatti hiikamte iddaa keessatti rajaatumaan itti deebi'a. Rajaan ammaas waa lamaani argama. Imma alqawlu wa imma alfiilu jedhan. Takkaa'uu bakkuma harku qaba. Takkaa'uu immoo hunnoo ati ansitti deebi'e jedhan. Yoommoo iddaan dhume hoo isii takkaa lama hiikamte binikaahin jadiid jedhanii. Qila laa deebisa jaartiin eega hiikan boodaa deebitu edoo nama biraan heerumne deebitu takkaa lamatti hiikan taate iddaa tafi hoggu taate binikaa hin jedhi. Walahunna dhalaadhaaf dhiira irratti ni jira mislu alladii alayhinna fakkii waan dhiiraaf dhalaarra jiruutu dhiiraaf fakkii waan dhiiraaf dhalaarra jiruutu dhalaafillee dhiirarra jira jechuudha. ولهن دلالا ديرا نجرا فكي وان ديرا دلالا جروتو دلا في ديرا رجرا بالمعروف أكاتا بكما تهيني معروف ججو أكبي تتبيت أكا شريعان تبيت ججو أكي تبيت بيتو جاتين جارس خدمو وللرجال أمو ديرا في عليهن دلالا درجة كبيرة درجة هدو جي حقا إيرتي دلالا رقبو إرى هدو لكن دلاني ديران قبايا والله عزيز حكيم ربي لو كيس جبا وقم ما ساتين همي أكن ترتيب برجج آية ما صار. الطلاق مرتان فإمساك بمعروف أو تسريح بإحسان ولا يحل لكم أن تأخذوا مما آتيتموهن شيئا إلا أن يخافا ألا يقيما حدود الله. Darsiin tafsiiraa kun dhaabbata raadiyoo Fankimiin ألا يقيما حدود الله فلا جناح عليهما فيما افتدت به تلك حدود الله فلا تعتدوها ومن يتعد حدود الله فأولئك هم الظالمون. جاتشو الطلاق هيكان في بودان جارتي تديبو مرتان يقالما دفاع بكتكتاتو أدى جاتشو. الطلاق هيكان في بودان جارتي تديبو قبو يقالما بكتكتاتو بكتاتو فإمساك لمان بودان ادو إدان هندمني أكاتا غارين قبطو أو تسريح بإحسان سكاو أكاتا غارين هما في وصفان كيسو يعني يوغانا لما إيخي والا مجرا أكاتا غارين قبطو رجاتو جئ سكاو أكاتا غارين هما في وصفان كيسو أما ونني فيهن طلاقني سجي جلال طلاقني isa boodaan jaarsi deebi'uun hin jirre sadii jechuudha. Akka jaaniin sahaabaan inna Allaha zakara xalqatayni fa'ayna saalisuu jedhanii. Faqaala nabiyyu oo tasriixun bi'isaanin saalisuu jedhe. Inna Allaha zakara xalqatayni fa'ayna saalisuu. Faqaala oo tasriixun bi'isaanin saalisuu jechuudha. طلاق سدينما هم دبني والرجوع جرابس واحد دبابة طلاق آخر آية ولا يحل لكم سني فالالهم قدموا أن تأخذوا فرطون حلالهم قدموا مما آتيتموهن مهري طلاقا تنرى شيئا واتك فرطون قبضا أو غيرتا مهري سيتين ديمو قبضا إلا أن يخافا جارسا جارسي يو صداتا ملي الله يقيم حدود الله وسن جارسا جارسم مادا إيغتو ربيو صداتا ملي إسينا بالغي تقايسا بالغي يوغان سن مهري ديفته خلعي فاغوتو الراخرة يجوز ولا يحل لكم سنيالان قلب يا جماعة ديرا أن تأخذوا فرطون مما آتيتموهن مهري دلانا خن تنرا واتك فرطون قبضا مهري سيدا قبا مهري يقيان كاها مقادوان يدو جنبول درو يو غرغريا ام بكلام غدتن يو جبول مو هند غدتن الا ان يخافا جارسا جارسي يو صداتن ملي حق جارسا جارسما وسن جارسا جارسما ايغتو رب يو صداتن ملي فإن غبتم يو صداتن الله يقيم حدود الله وسن رب جارسا جارسي لا وسن ايغتو رب يو صداتن فلا جناح عليهما جارسا جارسي رب دي بلّيسان هنجرو إسينيز كنته إننيز وان كنته فرطو فيما ابتدت به واني فين فرط فرطوها إسينيز دلين قبضو فرودا إننيز واني فين فرط فرطو دلين قبضو تلك هون أحكام طلاق آهن هندنو حدود الله وسن رب جارسا جارسي را وسن فلا تعتدوها وسن رب تركان فتنا سيغم تفا جارتين قنتنا تنيني خمين فاي خم تيتني إن أرهنا نما براتي حلال انتاتو فاي إيهون ومن يتعد حدود الله وسن ربي نم تركان فتن وسن جارتا جارتي هاتاتو وسن برا هاتاتو عامي الأمة فأولئك هم الظالمون ومن سور بيخا إثمي. فإن طلقها فلا تحل له من بعد حتى تنكح زوجا غيره، فإن طلقها فلا جناح عليهما أن يتراجعا إن ظنا أن يقيما حدود الله، وتلك حدود الله يبينها لقوم يعلمون. فإن طلقها كن تفريع عن الله، الطلاق مرتان الرفرودة سمر إدودة دمي قديها سدين دبن لمما دبتي. فإن طلقها سديت يويغيو سكت أبتعو تسريهني سنقا أو تسريهني قديو سديسا إيغيو فلا تيلو نمتعي غيبالا سنقدمو من بعد إيغا سدي غيبودا حتى تنكح زوجا غيره جالس بلا هم. والمراد بالنكاح الجماع على الأرض بدليل حديث نبي لا حتى يذوق سيلتك وتذوق سيلته. ما تمنكا قدوتين يا تدرات يويخ حلال انتاس نخا قدته وجبله هيخ إدان سيداد میں اچبو دافون أمامني. والمراد بالنكاح هنا الجماع بدليل حديث النبي أجل. فإن طلقها سديني يختكت أبتئ ألسان جيس فلا تيل له على لنقدم توفي من بعد إيغا سديتي خبودا حتى تنكح زوجا غيره نما بلا هم يرمت. فإن طلقها الزوج الثاني يجود جارسر أما فأما يوهي فلا جناح عليهما جارس دراتي فيسي ولد ديبون أبدلين هنجرو أي تراجعا ولد ديبون دلين قبضر جارس أما ساهيخ طلاق الرافد إدى لقاوت جارس دراتي ولد ديبون مانقا. إن ظنا ظن في القرآن بمنزلة التيقن، يعني إن ظنا يهبة أن يقيم حدود الله حق رب جارسا جارتي دعوة إيقتو يهبة. وتلك هن دبتمان باب طلاق على نكاح رجيا هندن حدود الله وثن ربي وثن يبينها لقوم يعلمون والربيخ في ربنا الديت قال تني بيخ قبدا وان سندي بينما ديبون قبدا قاعدة نمني علمي نما هم ابني واتقف عني بيخا نمنو كيوتو علمي ندي بيمي بكتين سن أكا من جنة ما فينا آية جاي. وإذا طلقتم النساء فبلغن أجلهن فأمسكوهن بمعروف أو سرحوهن بمعروف ولا تمسكوهن ضرارا لتعتدوا ومن يفعل ذلك فقد ظلم نفسه. ولا تتخذوا آيات الله هزوا واذكروا نعمة الله عليكم وما أنزل عليكم من الكتاب والحكمة يعظكم به واتقوا الله واعلموا أن الله بكل شيء عليم. وإذا طلقتم النساء ناهي خيوجي أتجارتين ما يفتا غافور ناهي خيوجي إن طلقوا تتكفر ما يفتا. أما قصدين انتاس نمشي قصدي تعلينا لعن الله المهلل والمهلل له نمشي حالان قد وفي خالان قد أمو في أبالي ربي قصدي حلالين قد آتين فورون انتاس إلا نكاح رغبة نمان فور عملي ورر ماغدي كان ودن نخا ودني دم حادث بكون غتير كسان اور سینا یعنی نسال لمان وغمنا خنيري اور سینا حادث نير كسان قبني ولا رابني ثم هيا با يعني حاضر كبنا اكونا مولي ده يعني. وإذا طلقتم النساء طلاق سنقويرتن تكالمت جتنين كنا. وإذا طلقتم النساء جارتي قويرتن تكالمت فبلغنا أجلهن أي قاربنا أجلهن. Qaniin iddaa siidhaa dhumu dhihaate. Faamsikuuhunna firraa qabadha. Immaa bilqawli jechaan qabadha. Oo bilfi'li dalagaan qabadha. Bimaaruufin illaan akka biyya keessa beekamaa ta'een qabadha. Bitu tokkituu galchaadhaan taatus wajjitti ida'amuudhaan taatus sunumaarra jiyyaa jira. وإذا طلقتم النساء نبدأ كيسن قويرتن تكالا مجتني فبلغنا أجلهن قنين الدات هدادها تدوم رجتني فأمسكوهن بمعروف أكاتا قارين قبرتا أو ججراتا أو سرهوهن يوحانا ما في والفان جيسا بمعروف أكاتا قارين أكاتا همان تكتيها وقويدان دموك رجاتو جا أما وجنجراتو تكتيها وقويدان دموك رجاتو جا أكسم درر على هاي ولا تمسكوهن مودلان قبتنا ضرارا في ميدو دافن قبتنا لتعتدوا أكر وسن دبرتني في أبدا إسير جارسن تو إسيني سنيرم تجاما نما هي وججراته من جرات أقسم قدنا على مو جارسن قبا قبنير منا خيط جارسن جري أقسم قدنا ولا تمسكوهن إسين قبتنا رجات جرتني ضرارا إسي ميدو أكر وسن دبرتني ومن يفعل ذلك لا ميدو سنمني دلقي فقد ظلم نفسه لب ساميده. ولا تتخذوا آيات الله قرآن رب قدتنا هزوا كشنان قدتنا اتدلق أجل آيات رب كشنان قدتنا فقد لا يقطع آيات. واذكروا نعمة الله عليكم طل رب نسني طل يادتنا إسلامنا كنو جاتي جنسي غيتي سيغنور على. واذكروا نعمة الله طل رب يادتنا عليكم سن الرقة الأولى نو مكة خيسني جارتي سني ويا. وما أنزل عليكم وان سن الرب سير يادتنا من الكتاب كتاب ونرى ولكمة حديث فارة يعظكم به نعمة خنا رب نسنقر ساقر فمعا. واتقوا الله رب صدق واعلموا بها أن الله بكل شيء عليم. رب نميني بها بها أكدتنا ما وجه جراتا أكدت أكا وجه جراتا هندني بها. وإذا طلقتم النساء فبلغن أجلهن فلا تعضلوهن أن ينكحن أزواجهن إذا تراضوا بينهم بالمعروف. درسيون خن osoo isinirraa hin akka isin dhaqqabu barbaadan karaa garee tafsiira Qur'aanaa raadiyoo Fankimitti واليوم الآخر ذلكم أزكى لكم وأطهر والله يعلم وأنتم لا تعلمون. آيان درا جارتي تكالمه خمسة ادو إدان هندومين ديستني. آيان خن امو جارتي تكالمه خمسة إدان دمي نكاح آريان خروج ديما. وإذا طلقتم النساء دلا خيسن ندو خيسن أبو يغتن تكالمتي فبلغن أجلهن أي فانقضى أجلهن قنين الداسي دا رومي ججو باتي سديتيس فلا تعضلوهن هنددنا أن ينكين أزواجهن جارستنا هيرمون ددنا أن ينكين ججو نون اللين فاعلها تو إسين إسين كنسو أن ينكين أزواجهن جارستنا هيرمو هنددنا سلاو سنما هيرم سيتا أن ينكين أزواجهن بأوليائهن أميتنين يوخي وري عربية إسين قبا أيانكي ندلاني في الكنتي أكن جنة حديث آخر. وإذا طلقتم النساء لا تكالمت هيرتن فبلغنا أجلهن قنين الداسي لا تومي فلا تعضلوهن هنددنا أيانكين أزواجهن جارسوتي سيدا هيرمو هنددنا بتزويج أوليائهن أنا هيرم سيسو الله. لا تزوجوا المرأة المرأة ولا تزوجوا المرأة نفسها. دلان كان نوي في بيت في كان نتوجي. هذه سيب أحق بنفسها يجو أي برضا نفسها هجا. أيما امرأة نكات بغير وليها فنكاحها باطل جا. فهي زانية. أسبت أمني قال دور نتبي جابا. خرا جبا بدت من بيرقدان. خرما جبا نجلا قرصيو تيجا. أيانكين أزواجهن نجارسوتي فيدا هيرمو هندينا. إذا دلان كيف كان تساتي لا فائدة لقولي فلا تعذلوهن أنكم بأن قبولي. فلا تعذلوهن كن مع قلب يسهر صف. وبلتي فيدا في قربان نمشي خيره. وبلتي سا. وقوتي مع قلب يسهر كن رجل لا بأس به. قربان جي نتو. وقوتا ولد ديبو بربادا أبدا هندي بتنجي. وقا ينجي جرى والبربادا إسادة تبن. فنزلت آياني ولا تعذلوهن جي. إذن يا رسول الله أقبل جي يا ربي من قبل جي. إذن أنان كيف كانوا تاتي فلا تعذلوا مالف جاء أيانا. هيا دوبا أيانكينان كنوهي سنجان نونين كن. أيانكينان كني بتزويج أوليائهن مبانا جنان. مالي نكس غوتا سنجان. حديث هو النبي إجلها. أكثر في الرأيغا دون شكي نمبو. أكا شكي سنتم. إذا تراضوا بينهم الدو ثاني توقوا الجالة بالمعروف كاتا غاري. كوني كذاري وججران ليوجا. ذلك يوعظ به خانتي أججما. نمن ربي في آخرت أمني. ذلك يوعظ به خانان غرفما. نمن ربي آخرت أمني. ذلكم جارتي جارتا ديبي ثم خاناتم. أذكالكم سني قل وطهر جيتم قل توقما. أذكالكم سني رسوما قبا. وطهر قل لكم في ولهن نافسك. يخي نمتو ولدفن. يخي والكجيلا. دلتاتي. ذلكم أذكالكم جارتي جارتما ديبي سوتو. وقولين جيران نجان. أذكالكم سني قل وطهر جيتم. والله يعلم ربي وان سني غاري تابيها. وانتم لا تعلمون سنين بيتني وان ربي سني بيه نتاتي جاء قبطنا. الله سبحانه وتعالى أعلم.